السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما أرسلنا قبلك من المرسلين إلا إنهم ليأكلون الطعام ويمشون في الأسواق وجعلنا بعضكم لبعض فتنة أتصبرون وكان ربك بصيرا۔ اے گوستگیں آیتانی تہ ءَ یک جاہے ما شما دیست کہ اے کافراں عجیبیں ہبرے کرتت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ، ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق۔ اے مئے پیما گژنگ و تنگ بیت، وردن وارت، بازاران گردیت۔ ادا اللہ رب العزت وتی رسول صلی اللہ علیہ وسلم ءَ اطلاع دنت، فرمان کنت کہ وما ارسلنا قبلك من المرسلین۔ او پیغمبر صلی اللہ علیہ وسلم، چہ تو پیسر ہم کہ من پیغمبر و قاصد کہ من دیم داتگاں، آیاں تہ چشینی نہ بوتہ کہ اے کار مکن۔ نہ بوتہ اے پیمیں پیغمبر و رسول، الا انهم لیأکلون الطعام۔ آیاں ہم ہمے پیم انسان بوتگاں، وردن و روزی و رزق، و یمشون فی الاسواق، بازاراں ہم گشتگاں، سودا و تجارتش ہم کرتا، راج و قوم و سیاد و سیادداریش ہم کرتا، حق و حقوق رعایتش ہم کرتا۔ رسول امتانی روحانی پت۔ وقتی کہ پیغمبر ءِ قول انت تو آئی ہمے علم و یقین انت کہ منا اللہ رب العزت وتی بندیانی تہ یک یکی جستا کن، گڑا آ پیغمبر مجبور انت کہ بگردی لوگ پہ لوگ، بازار پہ بازار، دمک و گلیاں، ادا اودا۔ و ہمے کارا پیغمبرانی جانشیناں کرتگاں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جانشیناں ہم کرتگاں۔ اے امت ءِ داعی و مخلص و محافظ و مجاہد ہم ہمے کار ءَ کناں۔ پرس و پاتیایان روان، جنازہیان روان، بیمار پرسیان روان، راجگندیان روان، تفریحان روان۔ ہچ رسول و پیغمبرے نہ اہتہ کہ آئی کارا مکنت۔ الا انهم لیأکلون الطعام، ہر پیغمبرے کہ اہتہ آئی ہم رزق و روزی وارتا، و یمشون فی الاسواق، شہر و بازار ہم گشتگ۔ ہاں، اے ہستیں۔ وجعلنا بعضکم لبعض فتنہ۔ ما شمارا یک دگرے واسطہ آزمائش و گچل سبب جوڑ کرتا۔ پیغمبر و اہل دین آ آزمائش تہا کپن پہ شمے ظلم و زیادتیانی سبب و اے آزمائش آیانا قیمتی کنت و آیانا، آیان کہ پیسرا سہر انت، سہرے گوناپش رسی۔ و شمارا ہم اللہ رب العزت پہ ہمے بہانہ وتی پیغمبران دیم دنت و شمئے اے بہانہ و حجت ختم کن کہ ما زاناں زانتا چیزی۔ پیغمبری، رسولی، قاصدی مئے گورا نیاہتا، اگہ بیاہتے ما اے پیم نبوت۔ اے خبر شمئے دل ءِ تہا مئے۔ بنی اسرائیل ءِ تہا ہزاراں پیغمبر اتاں۔ بلے آیاں تباہی گچیں ہر دور و زمانگ ءَ، چہ پیغمبرانی جند ءِ ہمراہی ءَ، چہ پیغمبران و رند ءِ دور و زمانگ ءَ۔ شما آ قوم و قبیلہ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زبان و ملک و خاک ءِ مردم ءَ، نو شما اے گپا جت نہ کنیت کہ مئے گورا و نبی و پیغمبرے نہ اتک۔ اگر بیاہتیں ما، چونکہ قرآن کریم یک آیتے اشارہ کن، ما ہدایت یافتہ تر بوتتے۔ تو شما یک دگر واسطہ آزمائش و امتحان، زوروک پہ زورگ کٹی تو نزوروک پہ نزورگ تباہ بی۔ اتصبرون، نو بارے شما وتی ہمے شرک و کفر سرا پاداں میہ کرے تو نندے؟ و شما اہل ایمان و اہل تقوا وتی پاداں میہ کنے، ہمے ایمان سرا و ہم سرا نندے؟ شما اے تمامینانی شما حقیقت چی و چونے؟ کان ربک بصیرا۔ تئی رب تمامیں ندارہ و حال و حالتانا ذرہ ذرہ و تریچک تریچکا گندگا زانتش۔ و انجامش زانت، عاقبتش زانت، چہ آئی چیزے چیر نہیں۔ پمشا ہرچ خیرے کہ لوٹت، چہ اللہ ذاتا بلوٹت و ہرچ راہے کہ روت، اے بچارت کہ اللہ دربارا شمارا اے گپ و اے حال و اے احوالانی جواب ہستن یا کہ نیستن۔ چہ اودے تباہی بدلا ہمدا کوشش کنے، تنگی، تکلیفی، ترشپی وتی سرا راہ بدے تو اللہ و اللہ رسول شریعت و فرمانانی سرا ایمان بیارے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔